في كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ درود بر محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ بآواز بلند نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ حسینیت۔ زندہ باد۔ سانوں ماں تے بھیݨ دی پہچان کراوݨ والی ہستی دا ناں حسین ہے۔ بلند آواز دے نال حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزیدیت۔ مخدومہ بی بی دے قاتلاں تے لعنات۔ درود بر محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے پروردگار عالم تہاݙے اس مقدس مقام تے چل کے آیا، اپݨی عظیم بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ جتنے قدم چل کے آئے ہو مالک قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ ہے اجازت میں نوکری پاک شروع کراں؟ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ۔ بسم الله الرحيم. بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ نعلین دا مُل میں نہیں لایا۔ کہیں آکھے؟ کینوں آکھے؟ فرعون شام دا دربار، علی دا علی پتر جݙاں دربار اچ داخل ہووݨ لڳے، اس اپݨے سپاہیاں نوں آکھے، خبردار، جݙاں حسن امیر دروازے دے کول آوے، تساں کرسیاں توں نہیں اٹھݨا۔ حسن امیر دروازے دے کول آوے، پردہ نہیں چاوݨا۔ جݙاں حسن سر جھکا کریسی، وت میں آکھساں، اے معیار حسن، توں سر جھکا کے میݙے دربار اچ آیا ہیں۔ اونوں پتہ ہی کوئی نہ، اے علی دا پتر ہے۔ جݙاں دروازے دے کول حسن آئے، دروازے دا پردہ آپے توں آپے بلند ہو ڳئے۔ یا علی۔ جݙاں حسن بادشاہ دربار اچ داخل تھین، ساراں توں کرسیاں چھٹ ڳئین علی بادشاہ دے پتر دے رعب کولوں۔ بادشاہ آ ٻیٹھن، اے کمینہ ݙیکھ کے آہدے، حسن، کجھ تصویراں رکھیاں، انہاں تصویراں دی نشاندہی کر۔ حسن بادشاہ ݙیکھ کے پئے فرمیندن، اے تصویراں آپ ݙساون یا میں حسن ݙساواں؟ آہدے، چند تصویراں جیڑھیاں ݙکھائیاں نی، اے پہلا آدم ہے، آدم توں پچھ گھن، اس نوں میݙا بابا بݨیندا رہیا ہئی۔ اے معیار ہرنولی دا یار۔ پورے کرو۔ یا علی، یا علی۔ اے سمجھیا ہے، بنو ہاشم والے دولت ݙیکھ کے نا، میݙے سائز آلے آ ویسن۔ اے ݙیکھ کے آہدا، اتنے ہزار دینار لے کے آؤ۔ اتنے ہزار دینار تھالی اچ پا کے سارے حسن بادشاہ دے اڳے رکھین۔ جݙاں حسن بادشاہ دا دربار بھرا ہویا ہے، ایݙوں ہک موچی آئے جیڑھا ساری رات حسن دی نعلین سیندا رہ ڳئے۔ نعلین چا کے دروازے توں ٻاہر کھڑا ہے، رش بڑا ہے، اندر جگہ نہیں ملدی۔ حسن بادشاہ نوں اپݨے دل اچ پیا آہدے، علی دا علی پتر ہے، اگر رستہ ہوندا تاں توڑ آ کے پواواں۔ توں علی دا علی پتر ہیں، ڄاݨدا پیاں نعلین کیندے واسطے بݨائی ہے۔ مولا حوصلہ رکھے۔ حوصلہ افزائی دا شکریہ۔ نعلین چا کے کھڑا ہے، سینے دے نال لائی ہوئی ہے۔ حسن بادشاہ راز امامت ڄاݨݨ والا امام، فرمیندن، سامݨے لڳا، نعلین پوا۔ جݙاں نعلین حسن بادشاہ نوں پوائی ہے، دربار دے سارے فیصلے مکین، ہݨ انتظار اچ آئی۔ جݙاں حسن ونڄݨ لڳا، اے جیڑھے دینار ݙتن چا کے لڳا ویسی۔ جݙاں حسن دینار چائے ول میں آکھساں، درباریو ݙیکھ گھنو، بنو ہاشم آلے دیناراں نال پیار رکھدن۔ حسن بادشاہ دینار چا کے ٹرے، ہݨ جیڑھا جاڳدا ٻیٹھا تے حسن دی عظمت اچ نہ ٻولا، قسم ہے بڑا ݙکھ لڳݨا ہے۔ دینار تاں حسن نہیں چائے، حسن بادشاہ اوہا نعلین پا کے ٹرے، دیناراں دا خیال اس ݙیوائے، آہدے دینار کینوں ݙیوݨے نا؟ حسن بادشاہ موچی آلے پاسے ݙیکھ کے آہدے، دینار چا، ست نسلاں دے ڈھڳ نے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ست نسلاں دے۔ جیو۔ دینار چا کے۔ واہ واہ، جیو، جیو۔ جݙاں چائن نا دینار جہان دے نال لائے، جیڑھا منبر تے ٻیٹھے، میں اوندا ناں اس منبر تے نہیں چاوݨا چاہندا۔ او ݙیکھ کے آہدے، حسن، اے دینار تے موچی نوں۔ واہ واہ، جیو پئے، ماشاءاللہ۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ اتھے ہک جملہ یاد آ ڳیا ہے، جے ہرنولی والا مول نہ پایا، وت مینوں بجمہ ہی نہیں لبھدا جیڑھا مول پاوے۔ جݙاں اس دینار رکھن نا، آہدے، حسن ݙیکھ، میں ہندا دا پتر ہاں۔ کیا آکھس؟ میں ہندا دا پتر ہاں۔ جݙاں علی دے علی پتر نے او دینار موچی ݙتن نا، آہدے، دینار کیوں نہیں چائے؟ اس ویلے حسن بادشاہ پئے فرمیندن، مینوں پہچاݨ، میں زہرا دا پتر ہاں۔ دینار، بسم اللہ کرا۔ تہاݙیاں دعاواں دا صدقہ۔ اے دینار موچی چائے۔ حسن بادشاہ پئے فرمیندن، کوئی ہور حسرت ہے؟ ہوئے ہوئے ہوئے، جیڑھی موچی ڳل کیتی ہے، کائنات دی قیمت نہیں۔ موچی پیا آہدے، بادشاہ، ہکو حسرت ہے، ایہا پوری کرو چا۔ اے دینار اتنے ݙتے نے، میریاں ستے نسلاں تے نہیں مکدے۔ تہاݙی جتی بݨاوݨ توں بعد وت کہیں کمی دی جتی نہ بݨاوݨی پووے۔ جݙاں اس آکھیا، بادشاہ، اے دینار جتی دی قیمت، اس ویلے حسن بادشاہ پئے فرمیندن، نعلین دا مل میں نہیں لایا، تیݙی نیت دی قیمت لائی ہے، تیں ماء میݙی کوں سچا آکھے، تیݙی ڳالھ پسند میکوں۔ بسم اللہ کراں، اے ہتھ شالا سلامت رہن۔ اے سارے دولت تاں کجھ وی نہیں، جیویں تیں نعلین بݨائی ہے، میݙا دل آہدے اڄ لکھ ݙیواں تیکوں ملک عدن دی۔ ٻہوں سوہݨا اڄ پڑھݨ دا مل پا چھوڑیا نے، ٻہوں سوہݨا سݨیا نے۔ میں وی کنجوسی نہ کراں۔ اے بابا جی، جݙاں دینار چا کے گھر اچ آئے نا، خیر نال گھر آلیاں پچھدیاں تاں ہوئیاں۔ اس آکھیا، دینار کتھوں گھن آیا ہے؟ اس آکھیا، جیڑھی راتی جتی سیندا رہیاں، زہرا دے پتر عطا کیتن۔ آہدی، اچھا، اے تینوں ملن؟ تے جیڑھی جتی تیں بݨائی، اسے دا صدقہ ملن نا۔ آہدے، ہا۔ اس ویلے او ݙیکھ کے آہدی، کلی تیݙی محنت ہی نہیں۔ آہدے، راتی تاں میں سیندا رہیاں، توں تاں میݙے نال کوئی نہ۔ اس ویلے عورت تے مخاطب ہو کے آہدی ہے، خیال کڈھ گھن جو اے نعلین کلی تیں بݨائی ہے، توں رات کوں جتی سیندا رہیں، صلوات میں پڑھدی رہی ہاں، توں جتی سی کے سم ڳیا ہیں، ساری رات میں چمدی۔ پرنولی ہے، اڄ پتہ لڳا۔ اس ویلے حسن بادشاہ جݙاں دینار اس نوں ݙے چھوڑے، گھر آیا، بیوی پچھیا، توں جتے سی کے سم ڳیا ہیں؟ میں ساری رات چمدی رہی ہاں۔ آہدے، ایہ کجھ کم کیتے؟ آہدے، نہیں، ایہ قیمت ایویں تے نہیں لڳی۔ آہدے، وت لڳی کیویں؟ اے ݙیکھ کے آہدی ہے، ایویں جتی دا نہیں مُل لڳیا، ہک عمل میں کردی رہی ہاں ساری رات، بتول دے دشمناں تے میں لعنت کردی۔ مولا روزہ رکھے نے۔ ہاں، ٹھار ݙتا نے ہرنولی والے۔ پہلا قصیدہ 12ویں بادشاہ دی عظمت وچ۔ جیڑھے جیڑھے 12ویں بادشاہ دی رعایا سݙیندے ہو، انشاءاللہ میݙا یقین ہے او ہتھ تلے نہ آسن۔ دعا پیا منگنا، آمین سارے آکھائے۔ مولا مہدی ہݨ آوے، سانوں انتظار ہے۔ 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 پردۂ غیبت ہٹ جاوے، سانوں انتظار ہے۔ شعر ایسا پڑھاں، آندے سال تک شعر یاد نہ راہوے، وت باب الحوائج توں پنݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ میں آکھیا، میرا بادشاہ، جݙاں آؤ تاں ہر ماتمی دی حسرت ہے، ہر علی ولی اللہ پڑھݨ والے دی حسرت ہے۔ جݙاں تساں آؤ تاں ہووے کیا، گھر گھر علم عباس دا ہووے قائم دی سرداری۔ گھر گھر علم عباس دا ہووے قائم دی سرداری۔ گھر گھر علم اڳلی ڳالھ سݨنی اللہ واسطے، اڳلی ڳالھ۔ قائم دی سرداری۔ کعبے دے وچ مجلس ہووے، ہووے ماتم داری، اللہ دی ݙکھلاوے، سانوں انتظار ہے۔ سارے تھکیڑے لہہ ڳئن۔ میݙے بھرا وی جاڳ پئن، ہر ہتھ بلند ہے، دعا پیا منگنا، شالا 12واں بادشاہ ایہا ہتھ اپݨی نعلین تے لواوے۔ پوری توجہ کرنی ہے۔ اڳلا جملہ، اڳلا فقرہ اس نال وی وزنی ہے۔ ہݨ جیڑھے اکبر دے ماتمی ٻیٹھے ہو، اللہ واسطے توجہ کرائے۔ میں آکھیا، میرا بادشاہ، جݙاں دنیا تے آؤ، ہر ماتمی دی حسرت ہے، علم گھر گھر تے لڳے، کعبے چ مجلس ہووے تے ماتم داری ہووے، لیکن مولا ساݙی ہک ہور حسرت ہے۔ مولا کیڑھی حسرت؟ میرے بادشاہ ساݙی ایہا حسرت ہے، جݙاں آؤ تاں مسجد نبوی دے وچ اکبر ݙیوے چا اذان۔ میں آکھیا، میرا بادشاہ، جݙاں دنیا تے آؤ تاں ہووے کیا، مسجد نبوی دے وچ اکبر ݙیوے چا اذان، مسجد نبوی دے وچ اکبر ݙیوے چا اذان۔ غازی مولا دے ہتھ ہووے سوہݨا علم نشان، دنیا ݙیکھے لہراوے، سانوں انتظار ہے۔ اڳلا شعر پڑھاں۔ ہے دل۔ ہک بیت وزنی شعر بادشاہواں عطا کیتن۔ لاہور اسے فقرے تے مینوں پتہ نہیں بادشاہواں کتنی داد ݙتی آہے۔ میں آکھیا، میرا بادشاہ، ݙو حسرتاں ݙس چھوڑیاں۔ ہک تاں کعبے چ مجلس ہووے، ماتم داری ہووے، علی اکبر مسجد نبوی چ اذان ݙیوے، عباس مولا دے ہتھ چ علم عباس ݙیکھوں۔ مولا ساݙی ہور ہی حسرت ہے، ایہا پوری کرنی ہے، جݙاں دنیا تے آؤ تاں ہووے کیا، ہر جا حیدر حیدر۔ سارے خوش تاں ٻیٹھے ہو نا؟ بسم اللہ۔ اساں ہک ہور ٻیا قصیدہ چا پڑھدے۔ عید دا ݙینہہ، صدیقہ ماں دے صدیقہ ٻچڑے، حسنین شریفین کریمین، جوانانِ جنت دے سردار، ماں دے کول ہن۔ اماں جان، اڄ عید ہے تے ساݙے لباس۔ صدیقہ آہدے حسن ہوون، جیڑھی منہ چوں کڈھے تے او پوری ہو ونڄے۔ بی بی پئی فرمیندی، ہاں حسنین، تہاݙے کپڑے درزی دے کول ہن۔ اتھے لفظ درزی آیا، اوݙے خالق آرڈر کیتا، جبرائیل! جی رب جلیل۔ اڄ میں اللہ دا دل ہے، تینوں عہدہ نہ ݙے چھوڑاں، اتنی نوکری کیتی ہے۔ مالک کیڑھا؟ آواز قدرت آئی ہے، جبرائیل، اڄ میں بے دل دا دل پیا آہدے، تینوں حسنین دا درزی نہ بݨا چھوڑاں۔ واہ واہ۔ ماشاءاللہ۔ تینوں حسنین دا درزی نہ بݨا چھوڑاں۔ مالک، کپڑے سیوݨ واسطے بڑے اوزاراں دی ضرورت ہوندی ہے۔ انہاں نوں اے لفظ سمجھ آ ڳئے، مینوں آخری ساہ تک دعا کریسو۔ مالک پئے فرمیندن، جبرائیل، پریشان نہ تھی، حیا دا دھاڳا، وفا دی سوئی لے کے حسنین دے کپڑے تیار کر۔ ہاں ہاں۔ حیا دا دھاڳا، وفا دی سوئی گھن کے حسنین کریمین دے جوڑے تیار کر۔ جوڑے تیار تھی ڳئے۔ اچھا، وت وݙے سرداراں دے نوکر ہی وݙے ہوندن۔ اتنا وݙا سردار، اوندے نوکر دے نخرے نہیں مکدے۔ واہ واہ، واہ واہ، جی۔ ہݨ جیڑھا وزیر اعظم دے تلے نوکر ہے، کم پیا کریندا، اس تیݙی میݙی ڳالھ سݨنی ہے کوئی؟ ساݙے واسطے تاں اوہی وزیر اعظم ہویا۔ جبرائیل کپڑے چائن، سینے دے نال لا کے در زہرا تے آ ڳیا۔ دستک ݙتی ہے۔ حسین دے پالݨ والی ماں دروازے توں پچھے، کون؟ انا خیاط الحسنین۔ ہائے، ایہ جملہ ہے، میں حسنین دا درزی ہاں۔ بی بی آہدی، اڳے تاں جݙاں آنا ہوں، بڑے نخرے کرینا ہوں، میں جبرائیل ہاں، میں استاد ملائکہ ہاں۔ اڄ اے کیا آہدا کھڑا، میں درزی ہاں۔ اس ویلے جناب جبرائیل ݙیکھ کے آہدے، زیادہ میں ڳالھاں نہ کرݨ آیا، میری جرات ہی نہیں، حسنین دا درزی ہاں، لیکن جلدی ڈھیر ہے۔ اس ویلے جݙاں جلدی دا ناں آیا نا، جناب فضہ ݙیکھ کے آہدے، جبرائیل خیال کر، جے تینوں ڈھیر جلدی ہے نا تاں ول ونڄ پچھاں، اے جوڑے میں عرشاں توں ہی منگا سکدی ہاں۔ واہ، واہ، واہ۔ اچھا، بی بی آہدی، اے جوڑے چا کے آئے ہیں، کس واسطے آئے ہیں؟ ڄاݨ کے پچھا نہیں، ہک راز آئی۔ ہݨ جناب جبرائیل نے جیڑھی اس دے نال ڳل کیتی ہے، میرا اوہا قصیدہ ہے۔ جناب فضہ دا پچھݨا، اے سوٹ کنجے تیار تھئن، کتھوں گھن کے آئے ہیں، کہیں آکھن، اے پوری توجہ کرنی ہے تے ذرا لطف لیوݨا ہے۔ جناب جبرائیل پئے فرمیندن، او فضہ، میں جبرائیل آں، آیا ویس کوں وٹا کے، فضہ میں جبرائیل آں، آیا ویس کوں وٹا کے، فضہ میں جبرائیل آں، آیا ویس کوں وٹا کے، فضہ میں جبرائیل آں، آیا ویس کوں۔ اے معیار ہے ہرنولی دے سݨݨ دا۔ فضہ میں جبرائیل آں، آیا ویس کوں وٹا کے، رتبہ ودھایا اپݨا، اڄ درزی میں سݙا کے۔ جناب فضہ ݙیکھ کے آہدی ہے، اے جیڑھے کپڑے چا گھن آئے ہیں، کوئی عام کپڑے تے نہیں۔ جناب جبرائیل ݙیکھ کے آہدے، بی بی سݨو تے سہی، اے کپڑے میں انجے تے نہیں چائے۔ کوثر دے نال اپݨے پر کوں غسل ݙیوا کے، کوثر دے نال اپݨے پر کوں غسل ݙیوا کے، وت کپڑا کوں میں چایا، نعرہ علی دا لا کے۔ بسم اللہ۔ ماشاءاللہ، مولا وسدا رکھے، مولا وسدا رکھے۔ میں نوکر۔ جناب فضہ ݙیکھ کے آہدی، میݙے سرداراں دے کپڑے ہن، میݙے پتراں دے کپڑے ہن، چائے کیویں نے؟ جناب جبرائیل ادب دا سر جھکا کے آہدا کھلے، کوثر دے وچ میں اپݨے پر کوں غسل ݙیوا کے، کوثر دے وچ میں اپݨے پر کوں والا شعر سݨنا ہے تے لطف لیوݨا ہے۔ جناب فضہ ݙیکھ کے پئی آہدی ہے، کپڑے چائے تے ہنی، پراں نوں غسل ݙتے، وت میݙے پتراں دے کپڑے چائے نی، لیکن اے تاں ݙسا، جݙاں کپڑے تیار تھیندے رہے ہن، ہوندا کے رہیا ہئی، ہوندا کے رہیا ہئی؟ اللہ کرے سمجھ ونڄو، ہوندا کے رہیا ہئی؟ اس ویلے جناب جبرائیل لے کے آہدے، بی بی کے ݙساواں، اے میں کپڑے تالے ہن نور دا غلاف، اے میں کپڑے تالے ہن نور دے غلاف، لعباں کریندی رہی ہے انہاں کپڑاں دا طواف، لعباں کریندی رہی ہے انہاں کپڑاں دا طواف۔ جنت دے وچ رکھائے رب ادریس توں سوا کے، جنت دے وچ رکھائے رب ادریس توں سوا کے، زہرا دا حکم ہویا، اڄ آیا ہم چا کے۔ اچھا، کنجوسی نہ کراں، آخری شعر وی پڑھ چھوڑاں۔ بابا جی، اے اکثر ویکھیا اس نے، کسے سردار دے پتر دے کپڑے درزی کول ونڄن نا، وت نوکر اتوں آہدن، یار، اے سردار دے پتر دے کپڑے ہن، ذرا گلے تے سوہݨے جیہاں سلائیاں لاویں، بازوآں تے تھوڑے جیہی سلائی اچھی لاویں، سوہݨے کر کے سیوݨے۔ اے کوئی عام کپڑے تاں نہ نا، نہ اے دنیا دے سرداراں دے کپڑے ہن، اے تاں الحسن والحسین، الحسن والحسین جیڑھے جنت دے سردار ہن، اے انہاں دے کپڑے ہن۔ اس ویلے جناب فضہ ݙیکھ کے آہدی ہے، جنت دے سرداراں دے کپڑے جو چا کے گھن آیا ہے، ݙسا تے سہی انہاں کپڑاں دے بازوآں تے کے لکھا ہے، ڳل دے اتے کے لکھوا کے آیا ہے۔ اس ویلے جناب جبرائیل جناب فضہ دے مخاطب ہو کے آہدے، بی بی کیا ݙساواں، طٰہٰ دا سیپ لکھ کے وچ آیتاں جھڑیا، طٰہٰ دا سیپ لکھ کے وچ آیتاں جھڑیا، الحمد بازوآں تے واللیل دیاں تݨیا، الحمد بازوآں تے واللیل دیاں تݨیا، ڳل تے میں آپ آیا نادِ علی لکھا کے، ڳل تے میں آپ آیا نادِ علی لکھا کے، ٻچڑے علی دے پیسے اڄ انعاماں سݨا کے۔ بسم اللہ، جیو۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ۔ سوائے اس غم دے، شالا دنیا میں کوئی غم نہ ݙیکھو۔ شام ہو ڳئی ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اس شام علی دیاں دھیاں نوں بڑا لٹا ہے۔ بزرگ سید جیڑھے ہن نا، جݙاں شام تھیوے تاں رو پوندن، کوئی جوان نوں سہرا پاوے تاں رو پوندن، کوئی نادان مرے تاں رو پوندن۔ وجہ کیڑھی ہے؟ معصوم جو پئے فرمیندن، جݙاں تہاݙی تخلیق پئی ہوندی ہئی، اساں خاک شفا رکھ چھوڑی ہئی۔ اڄ وی ݙیکھو، 10 محرم والے ݙینہہ جتھے حسین دی مٹی ہوندی ہے، اتھائیں خون آ ویندے۔ جے میرا ساتھ ݙیو، ہر اکھ اچ ہنج آ ڳئی ہے۔ مولا پئے فرمیندن، جیڑھا عزادار ماتمی ساݙی تیاری تے نہیں رو سڳدا، وت او شام غریباں نوں کیوں روندے؟ بے شک جی۔ رڄ رنیاں سیݨی نانکے نگری چھوڑے۔ نانکا وطن ٻہوں پیارا ہوندے، جے کوئی راہوݨ ݙیوے تاں۔ ہک جملہ آکھݨے ماتمیو۔ اللہ ڄاݨے اکبر دی شادی دا کتنا سامان آہی، غازی قریش۔ سݨݨ آئے ٻیٹھے ہو۔ آہدے لکھ چا ناں لیلیٰ دا، سیدہ دے غازی میݙیاں دھیاں دے وچوں معصوم سکینہ ہئی او، فاطمہ کبریٰ نئیں ناں لکھݨا صغریٰ۔ سیدہ دے لکھ ناں کلثوم تے عالیہ دا، اتے لکھ چا ناں لیلیٰ دا، میݙیاں دھیاں دے وچوں معصوم سکینہ ہئی او، فاطمہ کبریٰ نئیں ناں لکھݨا صغریٰ۔ اڳلی سطر تے غور کرݨے، غریب روندے ٻیٹھے تے روچی میں نوکر۔ میں نوکراں لکھ ویر بڑا، بھیݨ بھرا دا ایݙا پیار ہئی، جݙے اکبر ویندا ہئی، صغریٰ ݙیہدی رہ ویندی ہئی۔ رو رو کے آہدی ہئی، شالا انجے وسیں تیݙی شادی ݙیکھاں۔ اڄ حسین بادشاہ پیا آہدے عباس، ناں میݙیاں بھیݨاں دے لکھ، لیکن ہک منت لا، میݙیاں دھیاں دے وچوں معصوم سکینہ ہئی او، فاطمہ کبریٰ نئیں ناں لکھݨا۔ ڳالھ تیار ہووݨ والی یار، لکھݨا صغریٰ۔ سیدہ دے لکھ ناں اصغر دی امڑی دا، اتے لکھ قاسم دی ماں دا۔ سیدہ دے عباس ہکا فضہ نام ضرور لکھیں برقع۔ ہک فضہ نام ضرور لکھیں برقع دی ماں۔ ہر اکھ تے وضو ہو ڳئی ہے۔ جݙاں شبیر آکھا نا عباس، آہدا جی قدر شناس۔ سیدہ دے عباس مسافراں دی فہرست تیار کرݨی ہے۔ عباس حسب معمول کاغذ قلم چا کے پہلی سطر لکھی ہے، نصر من اللہ و فتح قریب۔ غریب دیاں اکھاں وس پئین۔ سیدہ دے عباس اے سطر او لکھدن جیڑھے جنگ کرݨ پئے ویندے ہوون۔ میݙے نال تاں میݙیاں بھیݨاں پیاں ویندیاں۔ میں نہ کراں، بسم اللہ۔ سیدہ دے عباس اے نہیں لکھݨی، مولا کی لکھݨا ہے؟ حسین بادشاہ پئے فرمیندن، عباس لکھ، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ جیڑھے ماتمی اکبر دے آئے ٻیٹھے ہو تے صغریٰ نوں پرچاوݨ آئے ٻیٹھے ہو، سیدہ دے عباس پہلا ناں لکھ، زینب بنت علی اسیرۂ شام۔ ہائے ہائے ہائے۔ ݙوجھا ناں کلثوم بنت علی اسیرۂ شام۔ جݙاں آئے نا لاہور آلی ملکہ دا ناں، عباس کاغذ قلم روک کے ݙوہیں ہتھ چا ٻدھن، آہدن سردار ہک عرض کراں، اے عرض سݨنی ہے ماتمیو۔ سیدہ دے ݙسا، عباس پیا فرمیندے جے اجازت ݙیویں تاں پچھلے ݙو ناں کٹ نہ چھوڑاں، میݙی بھیݨ ڄاݨے تے شام دے بازار ڄاݨن۔ اے او سیدزادیاں ہن جنہاں نوں ویڑھے چ ٹرݨا نہیں آندا۔ میں نوکر ہاں۔ عباس میݙیاں دھیاں دے ناں۔ بزرگ آہدے ہوندے ہن، عباس پہلا ناں لکھے کبریٰ بنت حسین اسیرۂ شام۔ اڳے عباس سواد پائی، شبیر پئے فرمیندن نہیں عباس، اے ناں نہیں لکھݨا۔ مولا کیوں؟ حسین بادشاہ پئے فرمیندن، عباس میݙا عالم الست دا وعدہ ہے۔ مولا کݙاں دا؟ حسین پئے فرمیندن، جݙاں میں تاج پایا ہئی نا سر تے، تے خالق شرطاں منوائیاں ہن۔ عباس، جݙاں وچھوڑے دی ڳل آئی آئی نا تے میں حسین چپ کر ڳیا ہاں۔ ہاں مولا، اس ویلے میݙی اسے دھی صغریٰ دی روح آکھائی، بابا دستخط کر چھوڑ، میں ڄاݨاں تے 40 گھر دی حویلی ڄاݨے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، سوا غم حسین دے شالا کہیں غم وچ نہ رہویں۔ اتھے مولا عباس وی اپݨی ڳل ݙسی ہے، جے برداشت کرو تاں ݙساں۔ مولا عباس پئے فرمیندن، ہیں مولا، میں کیڑھے رنگ نال صغریٰ دا ناں نہ لکھاں؟ جیلے مینوں بھیڄا نے نا جو کاغذ قلم دوات چا گھن آ، مولا تیݙی عزت دی قسم ہے، جݙاں میں حویلی چ ڳیا نا، صغریٰ اپݨیاں سہیلیاں نوں ٻیٹھی آہدی ہئی، دعا کرائے میں اکبر بھرا دی شادی دے نال لڳی ونڄاں، بابے میݙے اکبر نوں پرناوݨا ہے۔ او مدینے دیاں عورتاں، تساں ڄاݨدیاں ہو نا، تہاݙے بھراواں دیاں خوشیاں چ میں صغریٰ شامل تھیاں۔ یاد رکھائے، جݙاں میݙے اکبر دی شادی تھئی، میں چاچے غازی نوں بھیڄیساں، تہانوں آ کے گھن ویسی۔ مولا، صغریٰ نوں میݙے تے اتنا ماݨ ہے، صغریٰ دا ناں نہ لکھاں؟ ناں لکھن۔ حسین بادشاہ پئے فرمیندن، عباس، میݙی ام المصائب بھیݨ نوں ہک دفعہ میرے کول بلا۔ جݙاں سارے ناں لکھی ڳئے، بھرا دے آہدی بھائیوال بھیݨ حسین بادشاہ دے کول آئی ہے۔ سیدہ آہدے، عالیہ، توں ہیں میݙے آہدی بھائیوال، لیکن میں ہاں بانی شریعت دا پتر۔ عالیہ، میں اس وقت تک تینوں نال نہ گھن ویندا جے تک چاچے ڄایا اجازت نہ ݙیوے۔ ہائے ہائے۔ علی دی دھی پئی آہدی، حسین، شریف کہیں دا احسان نہیں بھلدے۔ ہاں بھیݨ، نہیں بھلدے۔ بی بی آہدی، توں دربار ڳئی ہیں، میں توڑے نم کھڑ سڳدی، دروازے تے کھڑی رہی ہاں۔ شبیر آہدے، کھڑی رہی ہاں۔ اس ویلے علی دی دھی پئی آہدی، میں پئی وینی ہاں اجازت منگݨ۔ حسین، جے تک میں نہ ولاں، وت اتھائیں کھڑوسیں۔ حسین پیا فرمیندا ہے، شالا برقع بچ پووی، میں اتھائیں کھڑاں، ونڄ جے چاچے ڄایا اجازت ݙیندا ہے تاں گھن آ۔ آئی علی دی دھی، جناب عبداللہ، کل ݙسام جو کیوں بیمار تھئے ہن، بستر بیماری تے ستے ہوئے ہن۔ علی دی عزتاں آلی دھی، بابا صابر شاہ بیل آلا فرمیندا ہوندا ہے، زندگی چ پہلی دفعہ کا شے منگدی پئی ہے۔ دعا منگو شالا جنوں منگݨ دی ݙاہ نہ آوے نا، وت اس تے اوکھی نہ بݨے۔ شریفاں کول منگݨا ٻہوں اوکھا ہوندا ہے۔ علی دی دھی مٹی تے ٻہہ ڳئی ہے۔ زمین تے لکیریں مارݨا شروع کیتن۔ جناب عبداللہ کروٹ بدلی ہے، بزرگاں دا بند یاد آ ڳیا ہے۔ بزرگ آہدے ہن، جناب عبداللہ جو ݙٹھے نا، علی دی دھی ٻیٹھی روندی ہے، ایویں کمر سدھی کر کے پئے فرمیندن، آئے تسبیح پاک ملائکہ دی، کیوں خاک اتے ٻہہ ڳئی ہیں؟ میکوں ݙس تاں سہی، عباس دے جیندے کیوں نیر وہیندی پئی ہیں؟ علی دی دھی وی کوئی جواب ݙتے یا کوئی نہ۔ اس ویلے بی بی رو کے آہدی، چاچے ڄایا، ہݨ ݙے اجازت، اتے دیر نہ کر ہک لحظہ، تھوڑی دیر دے بعد ہݨے بند ہو ونڄݨا ہے میݙے پیکیاں دا دروازہ۔ بی بی ݙیکھ کے آہدی، جے نال بھرا دے نہ ونڄݨ ݙتوئی، رکھیں دل وچ اے اندازہ، ایݙو ویر میݙے دے محمل ٹرسن، ہوسی بھیݨ دا نال جنازہ۔ جناب عبداللہ پئے فرمیندن، عالیہ، تیݙے بابے مینوں آکھائی، جݙاں 28 رجب والے ݙینہہ حسین وطن چھوڑے، وت زینب نوں نال ٹور چھوڑیں۔ عالیہ، توں ڄاݨنی ہے، میں رئیس عرب ہاں، ہر ملک اچ میݙیاں جاگیراں ہن، مدینے اچ میݙیاں جاگیراں ہن، کربلا میݙیاں جاگیراں ہن، کوفے میݙیاں جاگیراں ہن، شام اچ میݙیاں جاگیراں ہن۔ او عزادار تے ماتمیو، ہتھ ٻدھی کلاں، جے جملہ سمجھ آ ونڄے، وت سینے تے ہتھ ضرور آݨے۔ جݙاں آیا نا شام دا ناں، علی دی دھی ݙیکھ کے آہدی، چاچے ڄایا، ساریاں جاگیراں اپݨے کولوں رکھ، جے ݙے سڳدا ہیں تاں ݙے چا میکوں ایہا شام والی جاگیر ہے۔ بی بی آہدی ہے، متاں پتراں موئی کوں ݙیویں چا، اتھے قبر دی جھا تقدیر ہے۔ بی بی آہدی، کوئی شے نہ منگدی، ایہا شام دی جاگیر میݙے ناں کروا۔ جناب عبداللہ پئے فرمیندن، عالیہ، میݙا دل ہے، ہک ݙینہہ تیݙے بھرا دا کھاݨا پکے، ݙوجھے ݙینہہ تیݙا پکے۔ جے تیݙا بھرا جتنے مہماناں دے کھاݨے پکاوے، ݙوجھے ݙینہہ میں عبداللہ دا دل ہے، تیں عالیہ دی طرفوں انہاں دا کھاݨا پکے۔ توں جو بھرا دے آدھی بھائیوال ہیں۔ آہدی، چاچے ڄایا، جاگیراں نصیب تھیونی، میں شام دی جاگیر منگی ہے۔ ہک ہور شے منگنی آں، جے ݙے سڳدیں تاں ݙے چا۔ جناب عبداللہ پئے فرمیندن، میݙا بھریا گھر ہے، جیڑھی شے تے دل آوی چا گھن۔ علی دی دھی دھیاں نوں نال لے اتھے آئی ہے جتھے تبرکات والا صندوق پیا ہے۔ دھیاں نوں آہدی ہے، گواہ رہوائے، میں ہک ماء دی چادر چائی ویندی ہاں۔ ہائے میݙا اللہ، میں ماء زہرا دی چادر چائی ویندی ہاں۔ عزادارو، بی بی چادر چا کے ٹرݨ لڳی ہے۔ جناب عبداللہ پئے فرمیندن، عالیہ، توں کوئی عام مستور ہے؟ توں علی دی علی دھی ہیں، توں عالمہ غیر معلمہ ماں دی دھی ہیں۔ ایہا ڳلاں جناب عبداللہ تے عالیہ دے درمیان پیاں ہوندیاں یا جناب علی اکبر آ ڳئے۔ ادب دا سر جھکا کے پئے فرمیندن، عون دا بابا، میݙا مسافر بابا پیا فرمیندا ہے، میݙی بھیݨ نوں چوکھی دیر ہے۔ ہائے ہائے ہائے۔ اس ویلے جناب عبداللہ پئے فرمیندن، اکبر، ونڄ اپݨے بابے نوں آکھ، چاچے ڄایا پیا آہدا ہے، جتنی عزتاں آلی تیݙی بھیݨ ہے نا، اڄ میں عبداللہ دا دل ہے، سارے ہاشمی آؤ، میݙے ویڑھے چوں عالیہ نوں گھن کے ونڄو، میں ݙیکھاں ݙیکھݨ بھراواں چ سوہݨی کتنی لڳدی ہے۔ جملے ہن۔ جناب عبداللہ دا پیغام جناب اکبر ݙتا۔ حسین بادشاہ سارے ہاشمیاں نوں نال لائے۔ اتھے آئن جتھے امراء القیس دی دھی اصغر نوں چائی ٻیٹھی ہئی۔ حسین بادشاہ پئے فرمیندن، رباب اصغر ݙے، چاچے ڄائے دا حکم ہے، سارے ہاشمی آون تے عالیہ نوں گھن ونڄن۔ میݙا اصغر ہی تاں ہاشمی ہے نا۔ اصغر نوں ہاں دے نال لا کے حسین ٹرے۔ سارے ہاشمی جݙاں رک ڳئے نا جناب عبداللہ دے دروازے تے، اے جملہ ہے جس واسطے اتنا مضمون دی محنت کر آیاں۔ جناب عبداللہ پئے فرمیندن، حسین، تیݙی بھیݨ نوں میں اجازت ݙے چھوڑی ہے، لیکن میݙا دل ہے اتھوں او گھن ونڄے جیڑھا واپس ولاوے ہی سہی۔ ہائے ہائے ہائے، اتھوں او گھن ونڄے جیڑھا واپس ولاوے ہی سہی۔ ایہا جملہ آکھݨا جو حسین پئے فرمیندن، عباس توں ہی ہٹ آ، اکبر توں ہی ہٹ آ، عون و محمد تساں ہی ہٹ آؤ۔ کلھا سجاد بچ ڳیا۔ حسین پئے فرمیندن، ونڄ او میݙی پڳ دا وارث، پھپھی نوں گھن آ، میں ڄاݨنا تیں جیندا ہی ولا آݨنا ہے۔ جناب عبداللہ جناب سجاد دے ہتھ وچ عالیہ دا ہتھ ݙتے نا، وت باقر دے بابے ایہہ ڳل کیتی ہے۔ اکھاں وس پئین، جناب سجاد دی آواز پئی آندی ہے، چاچے ڄایا، ہک وعدہ سجاد کریندا ہے۔ چاچے ڄایا، تساں آکھیا ہے جیڑھا اتھوں گھن ونڄے تے جیندا ولا گھن آوے۔ چاچا، میں وعدہ کرینا، جیݙا اوکھا تھیساں ولا گھن آساں، لیکن ہک وعدہ تساں ہی کرو، جݙاں ولا گھن آواں وت پہچاݨ کر گھنسیں، اے پہچاݨ کر کے ݙسیں، تیݙی زینب کیڑھی ہے؟ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ او عزادارو، ساوری حویلی توں پیکی حویلی تک 11 قدماں دا فاصلہ بݨدا ہے۔ علی دی دھی سڄے پاسے جناب حنفیہ نال حسین، سارے ہاشمیاں دے وچ ٻہوں سوہݨی ودی ٹردی آئی۔ علماں والے دی کیڑھی حالت ہے، جتھوں عالیہ پیر چیندی ہے، عباس عمامہ لہا کے قدماں دے نشان مٹیندا آندا ہے۔ رو رو کے آہدا آندا ہے، شالا ایئیں وسدی رہویں، او شالا بھراواں دے جوڑ سلامت رہونی۔ واہ بھائی واہ۔ او عزادارو ماتمیو، علی دی دھی، 11 قدماں دا فاصلہ آیا۔ علی دی دھی چوتھے قدم تے ڳئی ہے تے ٻہہ ڳئی ہے۔ جناب عباس فرمیندن، عالیہ کیوں نہیں ٹر سڳدی؟ آہدی ہے، عباس، حسین دے کولوں پچھ ݙے، اڄاں چوکھا ٹرݨا ہے، او میں تھک پئی ہاں، او میکوں ݙس توں۔ چن زہرا دا، بی بی رو رو کے پئی آہدی ہے، تساں ڄاݨدے ہو، اس ویڑھے وچ کدی ٹری نہ پیر پیادہ۔ آخری ویݨ تے دعا۔ حسین بادشاہ جݙاں بھیݨ دی اے حالت ݙٹھی ہے، مٹی تے ٻہہ کے عالیہ دے ڳل اچ ݙوہیں ٻاہیں پائین، رو رو کے پیا آہدن، عالیہ توں تاں ویڑھے وچ نئیں ہائے او ٹر سڳدی، کیویں ٹرسیں نانو۔ باری الٰہی بحق چہار دہ معصومین، ساݙی تھوڑی جہی عبادت، قلیل جہی عبادت، اپݨی عبادت شمار فرما۔ مالک جتنے ماتمی عزادار ٹر کے آئے، انہاں دا ٹرایا بارگاہ چ منظور مقبول فرما۔ عشرہ محرم الحرام نوں پرامن فرما۔ مالک جتھے جتھے حسین بادشاہ دیاں نوکریاں ݙیندے پئن، ساراں نوں اپݨے حفظ و امان وچ رکھ۔ میݙا مالک، جتنے ہتھ اٹھے ہوئے ہن، تیری ذات بہتر ڄاݨدی ہے۔ جو بیمار ہن، شفائے کاملہ عطا فرما۔ جو بے روزگار ہن، روزگار عطا فرما۔ جو بے اولاد ہن، اولاد عطا فرما۔ مالک، اس معصومہ دا صدقہ، جیڑھی اس ویلے سجاد دے کولوں پچھیا، اے سجاد، اے پکھے کݙے پئے ویندن؟ سجاد آکھیا، معصومہ، وطناں نوں ولے ویندن۔ وت بھرا دی ݙاڑھی چم کے آکھیا، ہیں سجاد، کݙاہیں میں وطناں تے ول ویساں؟ اس ویلے جناب سجاد رو کے آکھیا، سکینہ،